لاہور صاحب۔ السلام علیکم جناب، گڈ نائٹ شو ہے، تمام دوستاں کوں آکھساں welcome, welcome. جانیاں، آر جے راکھا بلوچ ولا تہاݙی خدمت حاضر تھیا ٻیٹھے جناب، نویں ݙوہڑے تے نویں فرمائشاں دے نال۔ جنہیں دوستاں کوں چس آوے جناب، لائک شیئر ضرور کریسو، مہربانی، شکریہ۔ جیڑھے دوست ساݙے پروگرام میں حصہ گھنݨ چاہندن، او ساݙے نال رابطہ کریسن۔ ساݙا رابطہ نمبر ہے 0316 6488515۔ پروگرام شروع کرݨ توں پہلے میں تمام دوستاں کوں گزارش کریساں کہ اگر تساں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں برائے مہربانی ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیسو اور نال ہی گھنٹی کوں دبا ݙیسو تاکہ اساں جیڑھی وی ویڈیو اپلوڈ کروں سارے توں پہلے تہاکوں نوٹیفکیشن موصول تھیوے۔ مہربانی، شکریہ۔ اڄ خاص پروگرام میں ساݙے نال موجود ہن جناب چیف آف مجو خان حجر جناب، اساکوں یاد کیتی ٻیٹھن دبئی توں، مہربانی ادا، شکریہ ساݙے پروگرام میں حصہ گھنݨ دا اور ساݙے نال تعاون کرݨ دا۔ اول جلدے ہیں جناب، سرائیکی ݙوہڑے وی سݨدے ہیں اور انہیں دوستاں کوں شامل کریندے پروگرام دے وچ جیڑھے ساݙے پروگرام کوں ڈیلی انجوائے کریندے ہن، مہربانی، شکریہ۔ فی الحال تاں ساݙی لوڑ نیوی، آوے جے اعتبار میں حاضر ہاں، کر نفرت جتنا دل آکھی کر، میں توں خوار میں حاضر ہاں۔ بھاویں ونڄ کے سانول غیریں وچ میکوں سݙ بیکار میں حاضر ہاں، تیݙی سانگر تانگھ ہمیشہ راہسی، بھاویں اچھل بھکا میں حاضر ہاں۔ مہربانی ادا، شکریہ۔ چیف آف مجو خان دے جناب کوئی دوست ہن ساݙے پروگرام کوں ڈیلی انجوائے کریندے، انہاں کوں پروگرام میں شامل کریسوں۔ انہیں دا ہک پیارا دوست ہے جناب نواب انصر خان اور انہیں نال موجود ہن جناب نواب وارث خان۔ مہربانی ادا، شکریہ ساݙے پروگرام میں حصہ گھنݨ دا۔ ٻیا انہیں پیارا دوست ہے جناب نواب سرفراز خان، مہربانی ادا، شکریہ۔ ٻیا انہیں پیارا دوست ہے جناب نواب جمیل خان گجر، مہربانی ادا، شکریہ ساݙے پروگرام میں حصہ گھنݨ دا۔ ٻیا انہیں پیارا دوست ہے جناب نواب عدیل خان لغاری، مہربانی ادا، شکریہ۔ اور انہیں نال موجود ہن جناب چیف آف مجو خان حجانہ، مہربانی ادا، شکریہ۔ ٻیا انہیں پیارا دوست ہے جناب نواب عمران خان لغاری اور انہیں نال موجود ہن جناب چیف آف مجو خان حجانہ، مہربانی ادا، شکریہ ساݙے پروگرام میں حصہ گھنݨ دا اور ساݙے نال تعاون کرݨ دا۔ اور جلدے ہیں جناب، سرائیکی ݙوہڑے سݨدے ہیں، انشاءاللہ تمام دوستوں کوں پسند ہوسن۔ جنہیں دوستوں کوں پسند آوے لائک شیئر ضرور کریسو، مہربانی، شکریہ۔ ہݨ ݙے نہ مونجھ مزید میکوں، آ سینے لا میکوں مونجھ آئی ہے۔ چیف آف مجو خان حجانہ جناب تہاݙی نذر کریساں اے ݙوہڑا۔ ہݨ ݙے نہ مونجھ مزید میکوں، آ سینے لا میکوں مونجھ آئی ہے۔ دل سکدا پئے تیݙی سک دے وچ، نہ ڈھیر کھپا میکوں مونجھ آئی ہے۔ تیݙے ہجر دے سوز ہنڈھائے میکوں، ڳئے اندر کوں کھا میکوں مونجھ آئی ہے۔ کر ترس مجو میں اجڑے تے، دیدار کرا میکوں مونجھ آئی ہے۔ آیا ہاویں کول فقیریں دے گھر، تکڑے چھنڈک وچھایم، حال سݨایم۔ چیف آف مجو خان حجانہ۔ آیا ہاویں کول فقیریں دے گھر، تکڑے چھنڈک وچھایم، حال سݨایم۔ اتے پٹیاں کھول کے انگلیاں توں، کپ ݙاتری دے ݙکھلایم، حال سݨایم۔ تیݙے منہ دو تک تک بوچھݨ دے، رو پاڑے پاند پسایم، حال سݨایم۔ میݙا طارق منہ ہا جھولی وچ، بھاویں لیکے مار ونڄایم، حال سݨایم۔ مہربانی ادا، شکریہ چیف آف مجو خان حجانہ صاحب۔ ہادی ملک سناولا سنائی آواز ہے۔ تیݙی بار کوں مولا رنگ لاوے ہیں، لوک نماݨے ویسوں پئے۔ تیݙی بار کوں مولا رنگ لاوے ہیں، لوک نماݨے ویسوں پئے۔ رب ملک جگیراں بخش ݙیوی، ہن دور ٹکاݨے ویسوں پئے۔ تیݙی شان برابر شان کیتا، توں جندڑیاں ماݨے ویسوں پئے۔ تیݙے کمی ساگر لوک اساں، گھن شے دے داݨے ویسوں پئے۔ تیݙے نخرے چانچے ایویں رہسن، تیݙے نال الاوݨ چھوڑ ݙیسوں، ݙیسوں چھوڑ اساں تیݙے رستے کوں، تیکوں شکل ݙکھاوݨ چھوڑ ویسوں۔ مہربانی ادا، شکریہ۔ تیݙے نخرے چانچے ایویں رہسن، تیݙے نال الاوݨ چھوڑ ݙیسوں، ݙیسوں چھوڑ اساں تیݙے رستے کوں، تیکوں شکل ݙکھاوݨ چھوڑ ویسوں۔ ساکوں درد پئے جیڑھے ملدے ہن، تیکوں درد سݨاوݨ چھوڑ ویسوں، تیݙے ناویں ساگر رہ ویسوں، تیݙی جھوک تے آوݨ چھوڑ ݙیسوں۔ نویں سڄݨ تے نویں ٻیلی ساݙے رابطہ نمبر ولا ہک واری نوٹ کریسن، 0316 6488515۔ توں ڄاݨے بھاویں نہ ڄاݨے، اساں تیݙے ناویں تھی ڳئے، تے در تے درد عطا کیتن، اساں چپ کر لب کوں سی ڳئے۔ مہربانی ادا، شکریہ۔ توں ڄاݨے بھاویں نہ ڄاݨے، اساں تیݙے ناویں تھی ڳئے، تے در تے درد عطا کیتن، اساں چپ کر لب کوں سی ڳئے۔ نی وی چھوڑیا جڳ تے جیوݨ دا، جھل مونجھ تے صدمے جی ڳئے۔ ہتھ نال تے انصر زہر پلئی، اساں امرت سمجھ کے پی ڳئے۔ مہربانی ادا، شکریہ۔ شکریہ ادا کردے ہیں۔ آخری ݙوہڑا جناب چیف آف مجو خان حجانہ اور انہیں تمام دوستیں نذر کریساں۔ ساݙی ساری زندگی رل ڳئی ہے، ہک زندگی وچ غمخوار بݨے، توڑیں قسماں وعدے توڑی ڳئے، اساں ول وی ڳل دا ہار بݨے۔ حاجی ملک محمد اسلام داری۔ اساں جھوک دے سئیں اڄ رلدے پیوں، تئیں غلطی ہے دلدار بݨے، توڑیں حجانہ اساں مر مٹ ڳیوں، اساں ول وی اونکوں یار بݨے۔ مہربانی ادا، شکریہ۔ تمام دوستاں کول گھنساں اجازت۔ اللہ حافظ۔ حاجی ملک محمد ریاض لکی خیل اعوان صاحب۔ تقریب۔